سلام سلام كورات خاتاتلتي بزلكم وخينكم نزا فيديو تريبو ملكم سلامكم بزح ترفي بللي نزا شانالي حدش تزخونكم سابسكرايب بمقبار بيتسب كنو نزا فيديو كعا لايك بمقبار جمروا بتاعمي دسيلوني 10,000 سابسكرايب سلازقتكمني بتاعمي زمسكن انا بتاعمي دسيلوني قعزنا ناو 20,000 كخون كعا تسفا يقبر بزخونه سابسكرايب نزغوركم اللي نتصحوا لي كومنت نتقوروا لي مبرت تاعخلو بلبي زمسكن ياو ايترخوا نيتولعوني نمبر كيكو أرسلكم نيرة ناي 10,000 سابسكرايب ግን ከዓ ዘይትረኽቦስ ትርጉም የብሉን ማለት ኢና ብዝኾነ ምስጋናይ ደረተ የብሉን ማለት እዩ ብጣዕሚ እየ ዘመስግነኩም በተለይ ንትጽሕፉለይ ሰናይ ኮሜንታትኩም ንትገብሩለይ ምብርታዕኹም ብልቢ እየ ዘመስግን ኩሉ ግዜ ድጋፍኩም ምብርታዕኹም ኣይፈለየኒ እየ ክብለኩም ዝደሊ ሎማዓንቲ ያው ድሕሪ ዝናብ ወቂዖም ነይሮም ድሕሪ ዝናብ ከተማ ኸይደ ከተማና ብኽፋል እየ ኸርእየኩም ናዋጋዕኹም እግረ መንገድኹም ናርአኹም አውዚ ኣብ ዕዳጋ ሓሙስ ኮይኑ ትሕቲ ህዳሴ ቤት ትምህርቲ ዘሎ ከባቢ እዩ ደቂ ዕዳጋ ሓሙስ ተኮይንኩም ትፈልጥዎ ትኾኑ አውዚ ከምዚ ትርእይዎ ኣለኹም ድሕሪ ማይ ዝናብ ወቂዖም ሲ እቲ ኩነታት ኣየር ብጣዕሚ ደስ ዝብለካ بخوم إنا كتما نوت لنا يا كل جزء كذا تعطي خم دبركاينا انكسك أسينا جرنا نأخذكمون نار أخوكم نواقع أخوكمون حبيرنا سعمت الرشا نكتاتل حدا حواتي هاي سكول كيد كرئينا داس اللاسي تقدس تأرسيما منامن هداسي تولو سبات اللخمنا هداسي بكفالو التوسنا نشتي كرئيكم يلو معنتي تحت هداسي بيت تمرتي كم زترئيو اللخم تحت هداسي بيت تمرتي زولو غزاوتي نزي مسل مالتيو كالو أزحاتت كنانون أو ساعات حيزالكم كمتزئيت بوتاتات بتلي بداس اللاسينا بداس أرسيما زول كناني بوغزي غارين نزلو يا قدامتين أنا ممكن محز غاري زغاريو لكم نيريا تحت هداسي بيت مرتخعة خمز ترئيو لهم بحدا بكل ينبر بخالق خعة زتفلي بوزح جزاوت له دس دبل زرو جنزي بتحدا جوز يمثل كمز ترئيو لهم الساعة تحتي زن الولا جزاوتي تسريحو أنا نزي مثل كساعة متقرشها رئيو عداق حمسنا ونكرئيكم يه حاولتنا ونكرئيكم يه زنا فوقكم والتيو أنا نارأخم جن حدا زحاتتكم لي حطوطات نيرو جزا غسي كندي بخنديو زولكم نيركم سالون كي خميو وي كلتا خلاص كتقوريو ونيركي زولكم نسوات نيركمنا تايمو سيلكم إذن كلتا خلاص عبيتي ناي قدمت جزا ناي سراح جزا زخونايين مالتيو زي سالوننا مدق أسي جناي زلخو آي سراحون جن إذن كلاسات ناي سرح بوتاس لزخونا عبيتين كوم إين زسرحا مالتي نقدمت سؤالي مدك أسينا هم سالو ناي سؤالو أجيرين يخلو بحد خسعنا جراح زستخاخلي لنبر تجزا سالون يكونن مالتي سالون زمسلوكم سوات بوزحات سلازلخم جزاي سالون يكونن أخا خندي بخندي يزولكم نحواتي لكم حمشتي سوساي بحمشتي سبعي قالتاتكم إيتاتيو صفحاته بطعمي سفيه إنها كم ويمثل صفحاته إذا تريوا لكم هداسي بيت تمرت عداك خمس يبهال زي خمس تريوا لكم مالتيو بزخونة قال يحط خعاتايو زبل نيرو واي فاي سي كمي تتكامي زبل كنا نحواتي نيركننا واي فاي قدم حزي أعلي لكم نيري خمي تكامسي لكم عامتاوي 10,000 بر مليئة نعمت 10,000 بر مليئة كسا حزي كزابير مسجن قونجا جيرو يزاد كماني مالتيو إنا 10,000 أو تيلي خيدا يملي أيو خمي مسيلكم علو نايو على الشريحة ويكع سيم كارد نايو على لك 5 ناي سعودي ويكم زناي ما نمعدتات سيم كارد اللو نايزو واي فاي زواير لسدي وتأيز بهالزو قفو ناي واي فاي زان اشتي تنقاسي تدلخنا وتأتوعا تدلخن كعا كم تعاوي أمن دأزل تفزلو ويكعا بسوكت قالتها زسرح زلو بچا نابز دلخن كتأتو وتخلايخن نام موبايلون كتأتو وتخلايخن مالتيو أو أجيركن جن بسنة سرعاتي السرحلكن بخوم إيا أنا زتكن إنها تدقاقا محطوطات واي فاي
كمي تطقمي واي فاي كمي تطقمي نزبلكنا نحواتي ያው بخوم ኤመሊኤ ሎሙ ከዓ ኣብ ዓድና ብዙሓለፍ ካዩ ሆቴል ብዙሓለፍ ካዩ ሆቴል ሲምፕል ኮይኑ በቃ ዋይፋይ ሲ ኣብ ኩሉ ቦታ እዩ ዘለዎ ማለት እዩ ዝኾነ ካፌ ሃውስ ነገር ተኣቲኻ ዋይፋይ ኣሎ መብዛሕትኡ ቦታታት ሲ ዋይፋይ ዘለዎ ቦታ እዩ ማለት እዩ ስለዚ ዋይፋይ ዘይብና ከመይና ክንምን ምናምን ኢልክን ትጨናነቃ ሰባት ዘለኹም ስለ ዋይፋይ ኣይትጨነቁ 10,000 ልወርሕ ኣሎ ለ3 ወርሒ ከዓ 3,300 ኣሎ ወርሓዊ ከዓ መሊእኻ ክትጥቀም ትኽእል ኢኻ ማለት እዩ በስነ ስርዓት ከዓ እዩ ዝሰርሕ ምንም ኣይቆራረፅን ቆንጆ እዩ ማለት እዩ ዞም ኣሕዋቴ እና ዋይፋይ ብከምዚ ዝጥቀም ካልእ ዝሓተትክና ንሕቶታ ሃልዩ ከዓ ኣብ ቀፃሊ ክምልሰልኩም እየ ናይ ሎማዓንቲ ዝነበረ ሕቶታት ግን ንዕኡ ይመስል ማለት እዩ እዚ ምንፃፍኪ ክንደይ ብክንደይ እዩ ዝበልክን ከዓ ካብ ሸይን ዘጥለውክዎን ሜትሮን 50 ምንፃፋት ኩሉ 230 ገለ ናወልኪ ኣጥልዮዮ ዝሮዝሮቱ ዝሓተትክናኒ ክምልሰልክን እየ ኣብ ሪፕሌይ ከምኡ ናወልኩ ይምልስውን እየ ብዝኾነ ግን መብዛሕትኡ ከምኡ ናወልኪ የጥልዮዮ እና ብዝተረፈ ዕዳጋ ሓሙስና ሕዚ ዘላቶ ሰዓት ትሪእዋ ድልኹም ነዚ ትመስል ድምንምን ኢላኒ ኣደዮ ናምታይ ምን ሓኒ ትሪእዎ ኣለኹም ሓወልትና ከዓ ይመስል ሓወልትና እዚ ከይገጭና ሃዮ ከዓ ከመይ ምዃኑ ቆንጆ ገይሮም ዝሰርሕዎ ኣለዉ ፍርስርስ ኢላኒ ሕዚ ማለት ዝተኻኸሉ ነገር ይመስለና ይኸው ከምዚ ይመስል ማለት እዩ ከተማ ዕዳጋ ሓሙስ ነዚኣ ትመስል ደቂ ዕዳጋ ሓሙስ ያው ናፍቆትኩም ቀስቂሰልኩም ከውን ተስፋ ይገብር ብዝኾነ ኣብ ዓድኻ ያው ኩሉ ጥዑም እዩ ንሰብካ ምናምንና እግዚአብሔር ኣምላኽ ንዓድኹም የውቅዕኹም ይብለኩም ዞም ሓተይ ግን ሓደ ነገር ክነግረኩም ንሓደሽቲ ዩቲዩበራት ዘዕለኩም ዕላል ኣለኒ ማለት እዩ ክሳዕ ዘዕለኩም ላይክ ሸር ሰብስክራይብ ናገበርኩም ፅንሒኹም ማለት እዩ በኻልእ ቪድዮ በኻልእ ግዜ ክሳዕ ንራኸብ ሰላምኩም ብዙሕ ትረፍ ይበለለይ ሰሰናይ ንዓኹም